وراي واسل الدين تهويه جهاد على الجلي انتي دهان عرورها اسكولات كاي حيران شان يتبنجر وحي كير حتى الدقال الجلي الدين تسلام كان كو واجب هين اذا لقي الدينونة مركي لقو شبي كورنيل علي حبط ايك شاتي قدود اي حابسدي اي ادن مدوبي دولة اي وطان اي موليد معاني مركي هب وقويق كوريا لقا سوق دي كلية ايك الدرتو دلو فسحي قنازير تان لقو سوري دي عرورتي ويكسو عرارين وحوا شيء يجوا حبت كل عين يروح كلا النقدين والجهاد كيلا لوجوجرو ما أركيس أي معنيه حج كعادين فيري حج مركل التاجي جهاد مركل التاجي هاي حج مواجبة أنا قل إن جاهل بنا هاي جهاد فيري جهاد ضدك الجليسين إذا اللي يدينون هاي إنكم كنا حج عادي سامية يا إن ده عبد يتيم كسعودي عربي وصح وصح الجنينة أنا الدين تسوى بس عرورية لقول إذا لا يدينونا تاريخ ذا وعي شيخ شريف شيخ أحمد السقي حسن داير أمو ما يكدا كدا يرو كجرا بيان إذا صار نانين أيه ويري عقد بلوغ الصقاطي بيان نانين إلا يهدو حكومة قيها وعلى أرك السقي الديارة هليكوبتر أكيد الجنيسو ما أرك السماشي جون دايف رئيس رئيس سقيس مركز دمبنا قميص كي يسود كي خميس كي ترتيب ترتيب إيه عمامتي سود بي بي سكوتا جيم بجا وي بي سبدلين مركي اسا وحي كلين عروة طوبة الله باللقي سنايا قال هذا هلا لجهادو مال اي مكل دهانا او قال او كتاليو مصوع ما قال هذا اللباد اي قوين اريتريا حبضو او سعوتا بلاكسي اي بارو حبضو او كسعوتا حسن داير او جفديسي لفتي صوص قرابديسي لو بقول قويسة ديارة الله صو صاري ضد كانوا يقولي هاي دلش شيء اللي ما أذكره جهاد إذا كوا يجب حل الدجال لمو ساسيليين نينك استأفر قبلات أو مدي بس ديدي تمنجر أو مناسب بول ناسب بحيسو مريعة إريتريا معني سيتون باكبها يبرف يعصير بيعبيان إذا عد بي بي سي ده نوحي كلين هل الجهاد معني دلك يا لقبحين ساسنا ويكلين dadkii 91 ku soo qaxay Eritrea mukul kaamka ku jiray oo meeshaas Canada iyo Australia wadamada ay ka qaad qaataan faylka dadkii intaas ku jiray ayaa laga hormariyay Hassan Daire oo isqoyskiisi hadda waxay joogaan ilmiisi waxay joogaan qaar America galbeedkay joogaan marka diintan macnahe yani markayse macnahe hawiye ana waa ka yaabay inta waxa si dheer hadana markay markayse ay soo kala jabeen oo dawladdi Cabdullaahi Ismaash ay ka baxday arta la isugu yimaaday aadan madoobahan $100,000 oo la sarifayto loo geeyay dhusada macnii uu kala joojin waayay adiga noqon doona president aan dhicin 2 sano looga baxay gudoon baarlamaan markuu yahayna Sheikh Sharif Sodogisi Sharif Hassan macnii laad kursiga uu kaga kiciyay kadibna laadkii lagu dhuftay falfaliir iyo fuud abaysa guriga markaysay Sheikh Sharif u galay ilaa iyo lafta garan jilbaha la qabsado oo xildhibaan laga dhigaan ogeyn waxaanu garanayna hadii Sheikh Sharif uu noqday madaxweynaha jamhuuriyadda ku meel gaarka federaalka booskii Cabdullaahi Yuusufkii shalay uu gaalaysiinayay waa kaafir halala jehada dhahay dastuurkii iyo kursigii sidiisa markuu ku fariistay Hassan Daahir hadii madaxweynimadii uu waayay ya gaala halala jehada soo u lahaa isagoo gaal hoosta kaga jira ilaa afwarq waa nin gaala isaguba waxaanu garanayna nim ay dhahan Dr. Umar Iman oo u dhashay Baade Cabde isla markaana lagu tiriyo in uu yahay culimada ugu aqoonta badan Soomaaliya afgaaban oo daacad ah oo qadar hadda ku nool sida aan rajaynayo ayaa Xisbul Islaam daacadnimo markaysay macnaheedu gudoomiye aha Sheikh Sharif markuu madaxweyne noqday Hassan Daahir Aweys uu soo dagay suudkiis ka soo saaray qamiso soo xidhaadana seefta ee dibuur saaxiibo iska bax ninkii Baade Cabde saasmiya ha okay wuxuu iska aad fid baashan fidnay ba hayde hadda aan fahmay yuri Dr. Umar Iman qadar uu aaday marka walaalayaal aniga diintan macnaheedu hawiye waa ka yaabanay waa isla diinta aniga ii sheegaysa hadana ya dawladdi Sheikh Sharif la dagaalamay ii sheegtay hadana marka iska dib beeraha iyo guriyaha in la cashuuro gabadha aad dhashay oo adiga hadaan bixinin shariicada islaamka aanay cid kale macni meherin karin waa macni diinta hawiya keentay in gabadhaada iyadoo adoo taagan macni mujaahid ba guursanay la dhaho
معني النفطه كنت علاتي اختي دودينا نفطه كنا عدي هدي اللي جبك تنا نفطه كنا عدي هدي اللي معني انت اللي ربنا نفطه كنت علاتي ها قبلنا هذا مدي دي كرتيد المها كان هاي سخر عيانه مدي دي كرتيد هذا ما فاهم يسا نبي محمد عاشور ما قادين بيرها ما انتي بيرت هدي اللي فلي هدان اللي فلي عاشور على جربه ما قاعد الزكاة اللي بيحيي زكاة الصوماء هين وحى كري كرتين ديب زكاة لما خصبها نبي محمد قفبا معنيه الزكاة انتو كان اويري اساقوا اوعليه بكاس ما بها يستبا وحى اوكياني بس وها يستا يعني الزكاة قفك وحى وكاقو اضوها ما انتي صوماليا كونفورتا صوماليا قريقا ما اركي سواء العشورة هدو الضبق يهي هدو فيلي يهي هدو مدل يهي هدو ما اركي سي معنيه شبط يهي وحلا نافع يا ملك مدينة النبي محمد بأساس نوشيت مس الدين تهوية ويتاسي ويا سو إصبار ذي كل سجال بقول سجاشن يكودي معنى لأن كان قادنا يا أدقنا على الدنيا كهول يا شيء سو معنى ذم ها ويا لعكت صوت ردي كلام ماذا حاجة مقن سو إصبار ذي سجاشن يكودي ما محد دين النبي محمد كجلي دين النبي محمد ما أرجع حساء دين النبي محمد أرجع حساء ما هن عبس الجلين ما هن معنى تلافن الله لمبرة إن لجو صدر لجو عبس سلامي مدين النبي محمد بأساس تري ولا ليال مدينة النبي محمد بعضك أرجع جلسة مصدقك ويقول نص عيسى قال إيه إسلام بالدين النبي محمد معني إلى لسه صوما هين جيس كجيس الدنيا ذكرني مدك مدكم تنصنع دين النبي محمد ده إسدل كجوجسي عبس الجلين تجوجسي معني ضدك أقول نبرسي قال إسلام صوما مركب ولا ليال أنا قد دين تام وفهم وعي مركب واحد ربع دين تنا دين تام هوية فهم وعي حد اللي جوجو مدلل على العشورة قرية العشورة الماء يا العشور الماء عنوة كوجوغا اللي هذا هذا وحي مريسا مدحكم إسبارو وحان أوغا واغي آر آر هذا مدحكم أي اللي بيجري تي أي جوكتا ماء عرورة كوجوكتا والقوي دينا يا شان عرورة أي جوكتا انت اسكسو ديب ما ديبو إيها قور محاو الدن بيميل هاد كي هاد اللي سيدي نمان رحوينا رحوين هرتا واي قوضي إيه أنا عسكران لو أدك سدا نمان وليب الليسانة أو رير بناني اللي يرادو جماعة بناني برد علي أسو قورين تصالح أقول له عنك تصايا فيريا وحال قوير المكانة ويلشينا كانا ويسقرحينا يان دقال بيقل يان والله يديك لك قورة لي وقورينا يدين برد علي مجوغان مسبينا كشيغة هذا برد علي مجوغان جماعة بناني حقا كسو قورين شبه الله هوسي مال وربي كسو قورين مركا وحان ربا إنا معنيه الشيغو مدينة الإسلام كاسيدة سينا فريسة مركا مرك علمان دم الجديد وحن ربا إنا ويديو ودين تهوي لصو بحي مانتي ورعلموي براه بلشادة فسهات كإن قبلها إيس أسطوران أنا ربنا إيس عدينتي إن لجوجي أنا ربنا ويلاش النيكينا إن لجوجي إذب لبرا أنا ربنا وحانو دونينا مارك يسددك إن لو ولا لي أنا دونينا لكن إذنكو إلهي درتي سماد أسمين إيسا سيداسي مسننك مساجد كباها لقلي اياد معني درتيس اسمين ايسان سؤال بان قبا حدي الهي اي رسول كيسي الدين تنمي محمد اكن حيسان يردقن كسوبان اي اسلام نمدا اي صومال نمدا حسن شيخ محمود بان مساجد كباها لقلي ميد محاو الدن بيكي هاد لسيدي شلي انتان كقاهد ليني شيخ قاسم شيخ صالح او علماء الدين كعلماء الربانيين تا صوماليات كاميدا اي داد صوماليات كاد لاي محاد مكروفن كنتا قبستين مدحويناها صوماليا ومد مسلم ومدحوينا ويحي ان او مساجد كبال لقل وحاران محاو دي لادين محا اذن كدري ما اركي سمعني هبلاي بريتي يا ما اركي سهبل ساس محا اذن كدري وحبا وحبا كوري امنيقا ما تكهد شان قرآن كا وحكومة نشاكت بني آدم كمركي ما اركي سهلا امني أمني أمني سورة الطين وادي قطقنا أنو جاهل بانهاي مركا قفك الجنة أوقلو أبا المرين تلصينا يو أمني باليري سلام إلا مقعيد إلهي نو حكم ده سلام هرت أمني قال هذا حتى معني وضمده ده أمني بيكا شقيان نمبر كو أمني يا عافمات كي ديرة ساران أدين كو ضد مسلم بابتهيني أمني ما حا أغاها اللي ويدين علاش بيها حاو عبدي نين وعبودا أو داود أيها اللي قد لي موبيلك انت لغا قاطي العكتي لغا قاطي بها لير إسلام تاد أيام كو غهر فولينا قبلها أيام كو غهر فولينا يغو بكرا وادي دو يري حوله يغا قاطة لكن تاني مايا تيبا اللي قد لي وهي هاي انت الدل اي دعاية كفسي دعاية ما كاد شان مدى كلي فسهاد وكان ليساري حسن شيخ محمود فسهاد كأوسمينيو قبورها دك الدنيا ده كنا ولا ماهن دك آخر جري إنه قبرية ده لب حايو كدبنا هوتيل لجو تنتو باريس يا كدرن أو كدي سايو السجى حاسس كيسي قيس كيسي علموا يمحدوا جاي مسنتين
ما حد وجاء مسنتين أنا جو ما ديدني يعني الشركة ما تاجر أيوة ماشاء أصعطنا في رناية هدي رون أشياء جيسان حسن شيخ محمود ننك إذا ما ذكرنا كصومالي يجو تاجن أنتو كوعضي يري إذا ما قبيل بان أبا هنا هاي في النما هنمية محاب حسن شيخ محمود واتقل دنت هاي ومضى آيات كلا جينيسا آيات حديث باكو قبنا يا محاد أولي كاري العذين محاد أولي ويدين فيري عيدا لسن دولة لسن أيو كلا دادي حسن شيخ محمود نينك هاد هوستيس أكو جرتان وآي هاي عيدا مضي ولاي قبيل بو أو وعضي وإساقو مدح ويناء وحو يري معو سليبان سماينيا ورواقل دنت هاي تفرارق با سماينيسا ومضى كلا جينيسا جوج محاد أولي ويدين علمو يهدا رون شيخ إيسان ماشاء الله يرادو جبوينك يجدو عيدا ماذا كي ايه دياردوه انتي سوقاتين مرستا ماشاء جوكتا ايه كدو قيان صوماليات او قبيل والبكجرة مكلا قاضيو حولي باي كدارين واي بابعيين مدح وينيه قرنك صوماليات ايه اسكريجي دادكي شعبكا لدقا لما يسال لدقي ميتكي سوء سجودي ومدح وينيه قرنك صوماليا حسن شيخ محمود هدي دينتينو انو اهين تي هويي والدين النبي محمد أوضان محاد مدحوينها معني اللي الموتهاي قفك بني آدم كون مدح وكنا ولا هذا مجاه ويقدم بيان هذي مدح لقويو رئيس كيد لما بعصيدا سميناي ما كهذا شان مسوق ماسو كان تربيل كان نقضي جرام كي عيدا مدى صوماليا أيو عناي مدحوينها صوماليا إذا عدا إذن كود تاغن لما أركن عيدا مدى إذن كود يردعان كود النوشوبة يدي كود أمني قدالك السوقايا جرام كود مدحوينه وحقيق جيسي أول لكن واتقانان معلن كاللغاية نظيفة قرن ماركة يسمعني بلوان ماركة يسمعني حرات صحفيين تضاع عدا وردالك سيدانكو متوصنا لها عبد السلام ماركة يوسف الدني يوسف عثمان إيه ماركة يسفرتون إبراهيم فرتون ملاق يعني داد كان حقيقة الشيغة يواد قرن إيسان إن آيادة يحديث كأدول سارتان إذنكو حارانتا معني عنا أيو حسن شيخ محمود نرونتا إذن أشيغيني حسن شيخ محمود يا أبنيي إن قبري هذا تبكى آخر كم كان قريه هذا لبعض متر وقد بتجاه تلا وكان يسوي فاجع يا أبنيي حسن شيخ محمود يا أبنيي إن عيدا كقرن كوتاجن إن قبيلة أدا ويرادو شلي بيا هيد فرحانا ما عندو لقاعد يقل جوجلنا يا مع مدوية وما عندو ويل كيجو ملتري بالله صورنا قاعدين يا سيدان إنت أبو حاس كبح هديك الله إسكهري مايو فرحان كي ودلي فساد ما أنميا بعو قاعد ويدي ومارك يسجبني با معني جوجرو بقنا جوجليني جدتك الله ما مريكرو إسبارو بابور توال الجباء ولبا قبيل أهانا لو الجباء وحوي وحي أنا ويا هين جوارد ذو ذا دبيرة توال الجوار نول كمايلان ما حد وقاعد ويدين نول كان قاضوسن مارك يسدد كان مساكين تا بكل جدو باي جبوين كنول كان إيدنكو معني خيره إنه شباب كان مدحضة أي جوين ما حد وقاعد ويدين مارك علماءي ما فيري ما ما أنت عدلتين يعني هذا ما عدلتين ناو حسن شيخ محمود مارك يو إنك وقف فشل ما إنا حفيز كوقفول صاروا سيل لبادو كن لحي لباتن كتين بدا عن لغو قصبين مركي بنت اللان أفري لباتن ساعي بربوري ساو دهي معنيه يعني مركو كري واي الدني مركي بايدابا لفتا جران او معنيه كبال لدو المري واي أحمد مدو مركو كاعت كان واي حسابت مركي كسو حماطي حد ما الليدي مركي معنيه هلا عامسو كان بين كيا سولو ميا مركو او كان بين جران ايسان في النادة كوين محيط هاي إن مدحويناها صوماليا مساجد إلهي انتو سو استاغو ويرادة بنتلان أفري لباطن عشاء يكو بربوريسا أو فالعلنتيني الماء يرير كاد برسان إيسان وما سعطان يدينكو بين باشيق إيسان الماء هداد وسعطان الماء إمسا أي سوشال ميديا كان يكناين وكو راح إيسان إيسان يدينكو عطا ها حني آير با فيرسان إيسان هدا إذا فيرسان إيسان محادو آموسان إيسان المهن مالنت نيكل هذا ما بلابين المهن سوشيال ميديا حسن شيخ محمود مركو معارضها سانا سوشيال ميديا يقول نيكنايين